دروت ءُ درہبات ءِ جیوز ءِ پرمڑائیں دیوان ءِ گہیں واجہ ءُ دزبرادراں۔ الم مروچی ئیں روچ پہ ما یک وشیں روچے۔ کجام ہم نبشتہ کارے ءِ واہش انت کہ منی نبشتگ درجنگ بہ باں، دیما آرگ بہ باں ءُ من پجارگ بہ باں۔ ماں جیوز ءِ کتاب دوستی ءِ مہراں تورباراں کہ آئی ءَ پہ منی اے کسانکیں کارے ءِ درجنگ ءَ سنگت میار پرینتگ انت۔ رجانک چی یے ءُ چتو کنگ بیت، پہ ایشی ءَ کتابانی کتاب نبیسگ بوتگ انت۔ لوٹاں کہ ہمے سپر ءَ کہ درکپتگ آں، اے سپر ءِ وتی چندے تجربگ گوں شما ہوار بکناں۔ منی کرا رجانک سکیں مشکلیں کارے ءُ درساں چہ مشکل تر پہ ما رجانک ءِ درجنگ انت کہ مردم چے رجانک بکن۔ ما اے سپر ءَ درکپتگاں، منشی پریم چند کہ ما در جتا، آئی ءِ چیزے سبب انت۔ منی گورا چنایا ہم رجانک کنگ ءِ چیزے الم سبب انت کہ من رجانک کناں۔ یکے و ایش کہ ساچشتانی رجانک کنگ ءَ منی جند ءِ ردوم ودان بی، من وت ساچشتی بستار ءَ ردوم زیراں ءُ وتا ہمے درچ ءَ آرگ ءِ جہدے کناں کہ دومی ایش کہ من منشی پریم چند ہمے ہاترا در جتا ءُ دوست داشتا، آئی ءِ ساچشتاناں رجانک کتا کہ آئی ءِ ساچشتانی ہما زمین انت، ساچشتانی ہما درد انت، ساچشتانی ہما تورشت انت، آ گوں ما سک نزیکی ءَ سیادی کناں۔ زیکیں روچ ءَ ہندوستان کجام جاوراں بوتا ءُ مرچی ما ہما جاوراں دچاراں۔ منشی پریم چند ءِ رجانک کنگ ءَ گہے من گریتگ ءُ گہے منشی ءَ کندتہ۔ منشی پریم چند من ءَ پمیشکا دوست بوتگ کہ منشی وتی زمین ءِ سرا ایں، وتی زمین ءَ درانگازگا ایں۔ ساچشتکار ہما وھد ءَ مری، ہما وھد ءَ پونچ بی کہ آ چہ وتا بیگانہ بی۔ ما گندگا آں ہستیں وھد ءِ توکا بازیں ساچشتکاراں کہ آ چہ وتا بیگانہ آں، گسراں۔ بلے منشی ءَ منا اے سوج داتگ کہ وتی زمین ءَ بئے تہ براہدار بئے۔ منی کرا چوشیں مزنیں لیکہ یے ءُ نظریہ یے نیست انت کہ ما آئی ءَ بیان بکناں۔ من وتی جہت ءَ یک جہدے کتا کہ بلوچی لبزانک ءَ را آژناگ بکناں گوں چیزے کارستاں، ساچشتکاراں۔ آودا ما گندیں، ما سیل کنیں کہ آ چتو وتی چیزاناں پیش کناں ءُ ما چتو ہستیں آیاناں درجت کنیں ءُ پہ وتا چیزے زرت کنیں۔ ما شمئے وھد باز نہ زوراں۔ اے درگت ءَ سنگتاں الم گپ جتا، ما منتواراں۔ چندن ساچ ءِ، سنگت برکہ بلوچ ءِ ءُ سنگت رفیق زاہد ءِ کہ جیوز ءِ سرکماش کے بی پراک ءِ گوشتن ءِ پدا منی گزوریں رجانکانی سرا وتی گران بہائیں وھد ءَ داتگ ءُ وتی ہیال ءَ درانگاز کتگ اَنت۔ من یک بری پدا منت ءَ گراں جیوز ءِ سرکماش ءُ آئی ءِ ہمراہانی ءُ اے دیوان ءَ اتکگیں کلیں سنگت ءُ دزبرادرانی کہ آ اتکگ ءُ مارا شرپ بکشتگ ءَ۔ شر وَ ہمیش ات کہ مرچی ما اے دیوان ءَ ساڑی بوتیناں، بلے وائے قسمت، وائے بلوچ ءِ سرڈگار ءِ تنگی کہ پہ بلوچ ءَ انچو تنگ کنگ بوتگ کہ بلوچ چہ وتی ہاک ءِ وشبو ءُ چہ وارثانی ہمنیادی ءَ زبہر ایں۔ من ءَ مرچی باز وشی بوتہ۔ الم اے پہ من یک اعزازے ءَ چہ، یک دادے ءَ چہ کمتریں شے نہ ایں۔ ما شمئے منت ءَ گراں کہ شما اے مراگش ءَ اتکگ ءُ بہر زرتگ۔ سلامت بات ئے۔